السلام عليكم ورحمة الله وبركاته. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. رب زدني علما رب زدني علما رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حمزہ با زبر اب با زبر با اب حمزہ با زبر اب با زیر بی اب بی حمزہ با زبر اب با پیش بو ابو ابا ابی ابو حمزہ با زیر اب با زبر با ابا حمزہ با زیر اب با زیر بی ابی حمزہ با زیر اب با پیش بو ابو ابا ابی ابو حمزہ با پیش اب با زبر با ابا حمزہ با پیش اب با زیر بی ابی حمزہ با پیش اب با پیش بو ابو ابا ابی ابو حمزہ با زبر اب با دو زبر بن ابن حمزہ با زبر اب با دو زیر بن ابن حمزہ با زبر اب با دو پیش بن ابن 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 حمزہ با زیر اب با دو زبر بن ابن حمزہ با زیر اب با دو زیر بن ابن حمزہ با زیر اب با دو پیش بن ابن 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 حمزہ با پیش اب با دو زبر بن ابن حمزہ با پیش اب با دو زیر بن ابن حمزہ با پیش اب با دو پیش بن ابن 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 حمزہ تا زبر اتا زبر تا اتا حمزہ تا زبر اتا زیر تی اتی حمزہ تا زبر اتا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا زیر اتا زبر تا اتا حمزہ تا زیر اتا زیر تی اتی حمزہ تا زیر اتا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا پیش اتا زبر تا اتا حمزہ تا پیش اتا زیر تی اتی حمزہ تا پیش اتا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا زبر اتا دو زبر تن اتن حمزہ تا زبر اتا دو زیر تن اتن حمزہ تا زبر اتا دو پیش تن اتن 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 حمزہ تا زیر اتا دو زبر تن اتن حمزہ تا زیر اتا دو زیر تن اتن حمزہ تا زیر اتا دو پیش تن اتن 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 حمزہ تا پیش اتا دو زبر تن اتن حمزہ تا پیش اتا دو زیر تن اتن حمزہ تا پیش اتا دو پیش تن اتن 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 حمزہ سا زبر اسا زبر سا اسا حمزہ سا زبر اسا زیر سی اس
سی حمزہ سا زبر اس سا پیش سو اسو اسا اسی اسو حمزہ سا زیر اس سا زبر سا اس سا حمزہ سا زیر اس سا زیر سی اس سی حمزہ سا زیر اس سا پیش سو اس سو اس سا اس سی اس سو حمزہ سا پیش اس سا زیر سی اس سی حمزہ سا پیش اس سا پیش سو اس سو اس سا اس سی اس سو حمزہ سا زبر اس سا دو زبر سن اسن حمزہ سا زبر اس سا دو زیر سن اسن حمزہ سا زبر اس سا دو پیش سن اسن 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 حمزہ سا زیر اس سا دو زبر سن اس سن حمزہ سا زیر اس سا دو زیر سن اس سن حمزہ سا زیر اس سا دو پیش سن اس سن اس سن اس سن اس سن حمزہ سا پیش اس سا دو زبر سن اس سن حمزہ سا پیش اس سا دو زیر سن اس سن حمزہ سا پیش اس سا دو پیش سن اس سن اس سن اس سن اس سن حمزہ جیم زبر اج جیم زبر جا اجا حمزہ جیم زبر اج جیم زیر جی اجی حمزہ جیم زبر اج جیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ جیم زیر اج جیم زبر جا اجا حمزہ جیم زیر اج جیم زیر جی اجی حمزہ جیم زیر اج جیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ جیم پیش اج جیم زبر جا اجا حمزہ جیم پیش اج جیم زیر جی اجی حمزہ جیم پیش اج جیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ جیم زبر اج جیم دو زبر جن اجن حمزہ جیم زبر اج جیم دو زیر جن اجن حمزہ جیم زبر اج جیم دو پیش جن اجن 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 حمزہ جیم زیر اج جیم دو زبر جن اجن حمزہ جیم زیر اج جیم دو زیر جن اجن حمزہ جیم زیر اج جیم دو پیش جن اجن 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 صدق اللہ العظیم.